جەمئىيەت مائارىپىغا تايىنىشقا بولامدۇ، بولمامدۇ دېگەندە، ئائىلە تەربىيىسى، جەمئىيەت تەربىيىسى، مەكتەپ تەربىيىسىدىن ئىبارەت مۇشۇ ئۈچ تەربىيە سورۇنى ئىچىدىكى ئەڭ پاسسىپ تەربىيە، ئەڭ ئادەم بۇزىدىغان ئورۇن ھازىر، يارامسىز ئورۇن جەمئىيەت تەربىيىسى بولۇپ قالدى. ئەسسالامۇئەلەيكۇم. لېكسىيە ئاڭلاشقا قەدەم تەشرىپ قىلغان بارلىق چوڭ-كىچىك مېھمانلار. بۈگۈن مەن شۇ بىل كۈچۈك كۇتۇپخانىسىنىڭكى تەكلىپى بىلەن ئائىلە تەربىيىسىدىكى ئىلمىيسىزلىك مەسىلىسىنى چۆرىدەپ لېكسىيە بەرمەكچى. ھەممىمىزگە مەلۇم، مائارىپ ئادەتتە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ يۈزە جەھەتتىن. بۇ ئائىلە تەربىيىسى، مەكتەپ تەربىيىسى ھەم جەمئىيەت تەربىيىسىدىن ئىبارەت. مۇشۇ ئۈچ خىل تەربىيەنىڭ ئىچىدە ئائىلە تەربىيىسى ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ ئىپتىدائىي، ئەڭ دەسلەپكى تەلىم-تەربىيە سورۇنى. شۇنىڭغا باقماي، ئائىلە تەربىيىسىدە ھازىرغىچە گەرچە ئىنسانىيەت نەچچە مىڭ يىللىق مەدەنىيەت مۇساپىسىنى بېسىپ بۈگۈنگە كەلگەن بولسىمۇ، ئائىلە مائارىپىدا نەمۇنە قىلغۇدەك، ئۈلگە قىلغۇدەك ئەڭ ئاخىرقى فورمۇلا، ئەڭ مۇكەممەل فورمۇلا بارلىققا كەلمىدى. دېمەك، ئائىلە مائارىپىمۇ بىر خىل ھېلىقى ئېلاستىكىلىققا ھەم سەنئەتلىك خۇسۇسىيەتكە ئىگە، ئىمكانىيەتلىرى كەڭ بولغان، ئۆزگىرىشچانلىقى كۆپ بولغان، دەۋرلەرنىڭ تەرەققىياتىغا ئەگىشىپ داۋاملىق مۇكەممەللىشىشنى كۈتۈپ كېتىۋاتقان بىر خىل تەربىيە سورۇنى. شۇڭا ئائىلە تەربىيىسى دەل بۈگۈنكى زامانىۋى دەۋردىمۇ يەنىلا بىزگە بىر مەسىلە بولۇپ تۇيۇلۇۋاتىدۇ. مەسىلە بولۇپ تۇيۇلغاندىمۇ، بەلكىم بىزنىڭكى، خەلقىمىزنىڭكى تەقدىرى ياكى ھايات قىسمىتىدىن ئېيتقاندا، بۈگۈنكى كۈندە ئائىلە تەربىيىسىنىڭ ئۈستىگە چۈشكەن يۈك ياكى مەجبۇرىيەت تارىختىكى ھەرقانداق ۋاقىتتىكىدىن ئېشىپ كەتتى. چۈنكى بىز دۇچ كېلىۋاتقان تۈرلۈك ئەخلاقىي كىرىزىسلار، ئىدىيىۋى كىرىزىسلار ياكى تۈرلۈك ئىجتىمائىي كىرىزىسلار ئائىلىگە قەدەر تۇتىشىپ، ئائىلىدە ئەۋلاد تەربىيەلەشتىن ئىبارەت مۇشۇنداق بىر مەسىلىنى ئەڭ مۈشكۈل، ئەڭ نازۇك مەسىلىگە ئايلاندۇرۇپ قويدى. بىز ئادەتتە مەكتەپ تەربىيىسى بىلەن جەمئىيەت تەربىيىسىنى ئائىلە تەربىيىسىدىن ئۈستۈن قويۇۋالىدىغان ئەھۋاللارنى كۆپ كۆرۈپ تۇرىمىز. بولۇپمۇ مەكتەپ تەربىيىسىنى بالىلارنىڭ ئۆسۈپ يېتىلىشىدىكى ئەڭ مۇھىم تەربىيە دەپ تۇرۇۋالدى. بۇ توغرىمۇ دېگەندە، بىر تەرەپلىمىلىككە ئىگە. بۇنداق تونۇشتىن قانداق ئاقىۋەت كېلىپ چىقىدۇ دېگەندە، مەكتەپكە قارىغۇلارچە چوقۇنۇش، مۇئەللىملەرنىڭ نوپۇزىنى قارىغۇلارچە ھىمايە قىلىش، بالىسىنى مەكتەپكە بېرىپ قويغاندىن كېيىنلا قانائەت ھاسىل قىلىپ قېلىشتەك مۇشۇنداق بىر نورمال بولمىغان ئاقىۋەتنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭا مەكتەپ مائارىپىنىڭ چەكلىمىلىكىنىمۇ تونۇش، جەمئىيەت مائارىپىدىكى نۇقسانلارنىمۇ تونۇش، ئائىلە مائارىپىنىڭكى مۇشۇ ئىككى خىل مائارىپ بىلەن ئوتتۇرىدا ئوينايدىغان تولۇقلاش خاراكتېرلىق رولىنىمۇ چۈشىنىش بۈگۈنكى كۈندە بىزدىن ئائىلە مائارىپىنى بىر ئىلمىي ئىزغا سېلىشقا، ئائىلە تەربىيىسىدە بىر ئىلمىي ئاڭ بويىچە، ئىلمىي مېتود بويىچە يېتەكچىلىك قىلىشقا تۈرتكە بولۇۋاتىدۇ. ھازىر گېزىت-ژۇرناللاردا، رادىيو، تېلېۋىزورلاردا بەزى خەۋەرلەر چىقىپ، بىزنىڭ مۇشۇ ئائىلە تەربىيىسى مەسىلىسىدە خېلى ئېغىر نۇقسانلارنىڭ، مەسىلىلەرنىڭ ساقلىنىۋاتقانلىقىنى بىزگە ھېس قىلدۇردى. بولۇپمۇ ئىچكىرى ئۆلكىلەردە يولۋاس ئانا، بۆرە دادا، بۈركۈت ئاتا دېگەندەك، مانا مۇشۇنداق بىر خىل قاتتىق قول، مۇستەبىت تۈستىكى ئائىلە باشلىقلىرىنىڭكى بارلىققا كېلىشى ئائىلە تەربىيىسى زادى ئىلمىيلىككە قانداق قىلغاندا ئىگە بولغىلى بولىدىغان ياكى ئائىلە تەربىيىسىنى ئىلمىي ئىزغا سېلىشنىڭ يولى زادى نەدە دەيدىغان بىر مۇھاكىمىگە تۇتۇرۇق بولۇۋاتىدۇ. يولۋاس ئاتا دەيدىغان بىر ئاتا ئۆزىنىڭ تۆت بالىسىنى بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىغا كىرگۈزگەن. ناھايىتى قاتتىق قوللۇق بىلەن. ئەمما بۇنى مائارىپچىلار مۇئەييەنلەشتۈرمىدى. بۇ پۈتۈنلەي خاتا. بۇ بالىلارغا قىلىنغان بىر خىل زوراۋانلىق شەكلىدىكى، مۇستەبىتلىك تۈسىدىكى ئائىلە تەربىيىسىنىڭ نەتىجىسى. گەرچە بۇ تۆت بالا بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىنىڭ دەرۋازىسىدىن كىرىپ، جۇڭگودىكى ئەڭ ئالىي مەكتەپتە ئوقۇش پۇرسىتىغا ئېرىشكەن بولسىمۇ، بۇلار ئاشۇ مەكتەپنىڭ دەرۋازىسىدىن دۇمبا يېگەن ھالدا كىرىپ كەتتى دەيدۇ. دېمەك، بالىلار كىچىكىدىن تارتىپ ئاتا-ئانىسىنىڭ ناھايىتى زىيادە قاتتىق قوللۇقى، ئىلمىي بولمىغان پوزىتسىيىسى، باراۋەر بولمىغان پوزىتسىيىسى، مېھىر-مۇھەببەتتىن خالىي بولغان پوزىتسىيىسى تۈپەيلى تەربىيەلەنگەن. گەرچە ئۇ بالىلارنىڭكى بىلىمى ئاخىرقى ھېسابتا قاتتىق تۇتۇش، قاتتىق باشقۇرۇش جەھەتتە ئىمتىھانلارغا ياخشى تاقابىل تۇرغۇدەك بىلىمنى ھازىرلاپ، ئالىي مەكتەپلەرنىڭكى ئەڭ كاتتىلىرىنىڭ دەرۋازىسىدىن كىرگەن بولسىمۇ، ئەمما مائارىپچىلار بۇنى نېمىشقا مۇئەييەنلەشتۈرمەيدۇ؟ دېمەك، مۇشۇنىڭ ئۆزى ئائىلە تەربىيىسىدىكى ئىلمىيسىزلىكنىڭ ئېغىرلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. بىزنىڭ مەكتەپلىرىمىز ھازىر يىلدا دېگۈدەك ئۆزىنىڭكى مەكتەپ باشقۇرۇش ئىدىيىسىنى يېڭىلاپ تۇرۇۋاتىدۇ. ئوقۇتۇش سۈپىتىنى ئۆستۈرۈش ئۈستىدە ئىزدىنىۋاتىدۇ. مەكتەپلەرنى باشقۇرۇشتىكى تۈرلۈك ئىسلاھات تەدبىرلىرىنى يولغا قويۇۋاتىدۇ. مۇشۇ نېمىنى بىلدۈرىدۇ دېگەندە، بىزنىڭ مەكتەپلىرىمىزمۇ مۇكەممەللىشىپ ئاخىرقى چەككە يەتمىدى. ئۇمۇ يەنىلا ئۆزىنى يېڭىلاش، ئۆزگەرتىش باسقۇچىدا. شۇڭا مەكتەپلەرگە قارا قويۇق ئىشىنىش، ئائىلە تەربىيىسىگە سەل قاراش چوقۇم بىر تەرەپلىمىلىككە ئېلىپ بارىدۇ دېيىشىمىزنىڭ ئاساسى مۇشۇ يەردە. شۇڭا ئائىلە تەربىيىسى بۈگۈنكى كۈندە بىزنىڭ ئەۋلادلارنى تەربىيىلىشىمىزدىكى ئىنتايىن مۇھىم بىر بازا ھەم بىز تايىنىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم بىر نۇقتا. ھازىرقى جۇڭگو مائارىپىنىڭكى ئەڭ زور كېسەللىكى نەدە ئىپادىلىنىۋاتىدۇ دېگەندە، بالىلارغا بىلىم بېرىشنى زىيادە تەكىتلەيدىغان، بىلىم ئۆگىتىشنى بىرىنچى ئورۇنغا قويۇۋالىدىغان، ئىمتىھانغا تاقابىل تۇرۇشنى بىرىنچى ئورۇنغا قويۇۋالىدىغان، يۇقىرىلاپ ئوقۇشنى بىرىنچى ئورۇنغا قويۇۋالىدىغان مۇشۇنداق بىر خىل مەكتەپ باشقۇرۇش ئىدىيىسىنىڭ پاتقىقىغا پېتىپ قالغانلىقتا كۆرۈلۈۋاتىدۇ. مەكتەپلەردە بالىلار ئادەتتە ئوقۇتقۇچىلارنىڭكى، مەكتەپلەرنىڭكى ئۆگىنىش جەھەتتىكى، يەنى ئۆگىنىشنى بىرىنچى ئورۇنغا قويۇش جەھەتتىكى ئورۇنلاشتۇرۇشلىرىغا دۇچ كېلىدۇ. ئائىلىگە كەلگەندىكىنمۇ بالىلارنىڭكى كەچلىك ياكى شەنبە، يەكشەنبىلىك ھاردۇق ۋاقىتلىرى يەنىلا مەكتەپتە ئورۇنلاشتۇرۇلغان تاپشۇرۇقلارنى ئىشلەش، مەشىقلەرنى مۇستەھكەملەش بىلەن ئىگىلىۋېلىنىدۇ. شۇنداق قىلىپ، ئائىلە ۋە مەكتەپ بالىلارنىڭ كۈندىلىك تۇرمۇشىنى ئاشۇنداق ئۆگىنىش كۈنتەرتىپلىرى بىلەن مىچچىدە تولدۇرۇۋېتىدۇ. بۇ نېمىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ دېگەندە، بالىلاردا ئىمتىھانغا تاقابىل تۇرالايدىغان، ئۆگىنىشتە بىر قەدەر ياخشى، ئەمما خاراكتېرى ئەركىن ئازادە يېتىلمىگەن، ئۆزىنىڭ قەدىر-قىممەت تۇيغۇسى ئويغانمىغان، ئۆزىگە خاس بالىلىق كەچۈرمىشلىرى بولمىغان مۇشۇنداق بىر خىل ئۆگىنىش ماشىنىسىغا ئايلىنىپ قالغان، ئىمتىھان قۇللىرىغا ئايلىنىپ قالغان بالىلارنى تەربىيىلەپ قويۇۋاتىدۇ. شۇڭا مەكتەپ مائارىپىدىكى بۇ نۇقسانلار ھازىر قاتتىق تەنقىدلىنىپ، ئىمتىھان مائارىپىنىڭ ئاسارىتىدىن قۇتۇلۇپ، بالىلارنى ئەتراپلىق ساپاغا ئىگە قىلىدىغان ساپا مائارىپىنىڭ يولىغا ماڭايلى دەيدىغان مۇشۇنداق تەشەببۇسلار ھازىر جۇڭگونىڭكى ھەر قايسى ئۆلكىلىرىنى، مائارىپ مۇنبەرلىرىنى قاپلىدى. دېمەك، مەكتەپ مائارىپىدىمۇ كىشىنى چۆچۈتكۈدەك نۇقسانلار بار دېگىنىمىز شۇ. شۇڭا مەكتەپ مائارىپىغا قارىغۇلارچە ئىشىنىش، بالىسىنى مەكتەپنىڭ دەرۋازىسىدىن كىرگۈزۈۋەتكەندىكىنلا، ئەمدى مېنىڭ بالامنى ئوقۇتقۇچىلار تەربىيىلەيدۇ، مەن ئۇنىڭغا ئۈستى بېشىغا ئىگىمە بەرسەم، قورسىقىغا تاماق بەرسەملا بولدى دەيدىغان مانداق بىر خىل خاتىرجەملىك تۇيغۇسىغا ئىگە بولۇپ قالغان ئاتا-ئانىلار چوقۇم كاللىسىنى سىلكىۋېتىشى كېرەك. چۈنكى مەكتەپلىرىمىزنىڭ ھالى بىز كۈتكەندىكىدەك ياكى بىز ئويلىغاندىكىدەك ئۇ دەرىجىدە ئادەم تەربىيىلەشكە 100% ماس كېلىپ كەتمەيدۇ. ئۇنىڭدا نۇرغۇن بىتەرەپلىمىلىكلەر، بىر تەرەپلىمىلىكلەر، خاتا خاھىشلار، ئېغىشلار، ئىلمىيسىزلىكلەر يەنىلا بار. شۇڭا ئائىلە تەربىيىسىنى ئۇنتۇپ قېلىش، ئۇنىڭغا سەل قاراش، ئائىلە تەربىيىسىنىڭ رولىنى سەل چاغلاش شۇ ئاتا-ئانىلارنىڭكى بالا تەربىيىلەشتىكى ئېڭىنىڭ يېتەرلىك بولماسلىقى بىلەن مۇناسىۋەتلىك. بالا تەربىيىلەشتىكى ئاڭ يېتەرلىك بولمىسا، مەسئۇلىيەتچان ئاتا-ئانىلار بولمىسا، بالىلىرىنى مەكتەپكە بېرىۋېتىش بىلەنلا كۇپايىلىنىپ، گويا بۇ جەھەتتىكى يۈكتىن ئازاد بولغاندەك ئويلاپ قالىدۇ. بالا نېمىدىن دېرەك بېرىدۇ دېگەندە، ئۇ بىر خىل ئىلاھىي سوۋغا. ئۇ ناھايىتى چوڭ بىر مۇكاپات. ئاتا-ئانا ئۈچۈن ئېيتقاندا، ئۇ تەڭداشسىز بىر مۇكاپات مۇشۇ ھاياتلىقتىكى. ھاياتلىقتىكى بۇ قەدەر چوڭ مۇكاپاتنى، بۇ قەدەر چوڭ بىر ئىلاھىي سوۋغىنى بىز باشقىلارنىڭ تەربىيىلەپ بېرىشىگىلا تاپشۇرۇۋېتىش بىلەن كۇپايىلەنسەك، بۇ بەك ھاڭۋاقىتلىق بولۇپ قالىدۇ. نۇرغۇن ئاتا-ئانىلار ئويلايدۇكى، مەن بالامنى بەك ياخشى كۆرىمەن دەپ ئويلايدۇ. بالىسىنى ياخشى كۆرۈش، ئەگەر ئۇ ئەقىل-پاراسەت بىلەن بىرىكمىسە بۇنداق مۇھەببەت، ھەم ئۇ بىر توغرا نىشان، توغرا غايە بىلەن يېتەكلەنمىسە، بۇنداق مۇھەببەت قارىغۇلارچە ئۈنۈمى يوق مۇھەببەت بولىدۇ. بۇ تۈۋى يوق چېلەككە سۇ قۇيغاندەك، ئاخىرقى ھېسابتا ھېچقانداق ئوبيېكتىپ ھەم ياخشى نەتىجە بەرمەيدۇ. شۇڭا بالىلارنى تەربىيەلىگەن ۋاقىتتا ھەرگىزمۇ بالا بېقىش تىپىدىكى ئاتا-ئانا بولۇپ قالماسلىق كېرەك. ھازىر بىزنىڭ جەمئىيەتتە بالا بېقىش تىپىدىكى ئاتا-ئانىلار ناھايىتى كۆپ. بالا تەربىيەلەش تىپىدىكى ئاتا-ئانىلار ناھايىتى ئاز. ئۇلار بېقىشقا مەسئۇل، تەربىيەلەشكە مەكتەپلەر مەسئۇل دەپ قارايدۇ. مانا مۇشۇنداق چۈشىنىشنىڭ ئۆزىلا بالا تەربىيەلەشتىكى ئەڭ روشەن ئىلمىيسىزلىك. بىز بايا دېدۇق، بالا دېگەن بىر ئىلاھىي سوۋغا، ئۇ ھاياتلىقتىكى ئەڭ كاتتا نېمەت ھەم كاتتا ھۇزۇر دەپ. بۇ بىر كاتتا مۇكاپات سىز ئۈچۈن بېرىلگەن. مۇشۇنداق بىر قىممەتلىك سوۋغىنى باشقىلارنىڭ باشقۇرۇشىغا بېرىۋېتىش، ئۇنىڭ ئاشقازىنىنى چىڭداشقا سىز مەسئۇل بولۇش، ئۇنىڭ ئىدىيىسىنى، مۇھەببەت، نەپرەت تۇيغۇسىنى يېتىلدۈرۈش، كىم ئۈچۈن خىزمەت قىلىش، كىمنى دوست دەپ بىلىش، كىمنى دۈشمەن دەپ بىلىش قاتارلىق مەسىلىلەرنى باشقىلار تەربىيەلەش، بۇ نېمە دېگەن ئېچىنىشلىق. شۇڭا بالىڭىزنى ئالدى بىلەن ئۆزىڭىز تەربىيەلەيدىغان، ئۇنىڭ ئۈستىدىكى كىيىم-كېچەكلىرى كونا بولۇپ قالسا چوڭ گەپ يوق. ئۇنىڭ قورسىقى چالا تويۇپ قالسا چوڭ گەپ يوق. ئەمما ئۇنىڭ ئىدىيىسى پۈچەك بولۇپ قالسا، دوستنى دوست دەپ بىلىدىغان، دۈشمەننى دۈشمەن دەپ بىلىدىغان، ياخشىنى ياخشى دەپ بىلىدىغان، ياماننى يامان دەپ بىلىدىغان، ھارامنى ھارام دەپ بىلىدىغان، ھالالنى ھالال دەپ تونۇيدىغان مۇشۇنداق بىر خىل توغرا ئىدىيە ئاڭ يېتىلمىسە، بۇ ئائىلە مائارىپىدىكى ئەڭ چوڭ مەغلۇبىيەت مانا مۇشۇ يەردە باشلىنىدۇ. شۇڭا مەكتەپلەرنىڭ دەرۋازىسىدىن كىرگۈزۈۋېتىش بىلەنلا كۇپايىلىنىپ قالىدىغان، بالامنى مەكتەپكە تاپشۇردۇم، قالغىنىنى ئوقۇتقۇچىلار تەربىيەلەيدۇ، ئوقۇتقۇچىلارغا مەكتەپكە ھۆكۈمەت مەبلەغ بېرىۋاتقاندىكىن، مائاش بېرىۋاتقاندىكىن، ئۇلار تەربىيەلىمەي نېمە قىلاتتى دەپ بالىسىنى مەكتەپكە بېرىۋەتكەنلىكىدىن ناھايىتى چوڭ ئىش قىلغاندەك ئويلاپ قالىدىغان بۇنداق بىخۇد ئاتا-ئانىلار ئۆزىنىڭ ئىلاھىي ھوقۇقىدىن ئىككىلەنمەي ۋاز كەچكەن بىر گالۋاڭ ئاتا-ئانىلار ھېسابلىنىدۇ. شۇڭا ئۆزىنىڭ بالىسىغا نىسبەتەن قاتتىق ئاگاھ بولۇش، ئۇنىڭ مۇھەببەت، نەپرەت تۇيغۇلىرىنىڭكى ساغلام يېتىلىشىگە، ئۇنىڭ ھالال-ھارام چۈشەنچىلىرىنىڭ ساغلام يېتىلىشىگە، ئۇنىڭ ھاياتنى قىزغىن سۆيۈش، ئۈمىدۋار بولۇش، ياخشى ئادەملەرنى دوست تۇتۇش، يامان ئادەملەردىن نەپرەتلىنىش ياكى تۇرمۇشتىكى سۆيۈشكە تېگىشلىك، قەدىرلەشكە تېگىشلىك نەرسىلەرنى قەدىرلەش، شۇنىڭ پېيىدە بولۇش، يىرگىنىشكە تېگىشلىك، ۋاز كېچىشكە تېگىشلىك نەرسىلەردىن يىرگىنىش ھەم ۋاز كېچىشتىن ئىبارەت مۇشۇنداق ھاياتلىق پىرىنسىپ، تۇرمۇش پىرىنسىپلىرىنى بالىلارنىڭ قەلبىدىن ئورۇن ئالدۇرمىساق، ئۇ ۋاقىتتا بۇ نەرسىلەرنىمۇ مەكتەپ بېرىدۇ دەپ خام خىيال ئەيلىسەك، بىزنىڭ مەكتەپلىرىمىز بالىلارغا ھازىر ئەڭ كۆپ دەرىجىدە بېرىدىغان نەرسە پەقەت تاپشۇرۇق بىلەن كىتابىي بىلىم. بالىلارغا تاپشۇرۇقنى كۆپ بېرىش بىلەن كىتابىي بىلىمنى كۆپ سىڭدۈرۈش ھازىرقى مەكتەپلىرىمىزنىڭكى ئەڭ چوڭ نۇقسانى بولۇپ ئىپادىلىنىۋاتىدۇ. گېرمانىيەلىك داڭلىق بىر مائارىپچىنىڭكى مائارىپنىڭ شەكلىنى ئۈچكە بۆلگەنلىكىنى كۆرگەنتىم. ئۇنىڭكى مائارىپ نەزەرىيىسى بويىچە ئادەتتە بىز تونۇيدىغان ياكى بىز بىلىدىغان مائارىپ ئۈچ قىسىمغا بۆلۈنىدىكەن. بىرىنچىسى مەدرىسىچى مائارىپ دەيدۇ. ئىككىنچىسى ئۇستاز-شاگىرت شەكلىدىكى مائارىپ. ئۈچىنچىسى سوقراتچى مائارىپ دەيدۇ. مەدرىسە شەكلىدىكى مائارىپنىڭكى ئالاھىدىلىكى نېمە دېگەندە، بىلىم بېرىشنى ئاساس قىلىش، بالىلاردا كىتابىي بىلىملەرنى ئۆزلەشتۈرۈشنى مۇھىم دەپ بىلىش. بۇ مەدرىسىچى مائارىپكەن. پەقەت بىلىم ئۆگەتسەكلا بولدى دەپ قارايدىغان بۇنداق چۈشەنچە مەدرىسىچى مائارىپ دەپ قارىلىدىكەن. ئۇستاز-شاگىرت شەكلىدىكى مائارىپچۇ دېگەندە، ئوقۇتقۇچىنى مەركەز قىلىۋالىدىكەن. ئوقۇتقۇچى ئەڭ مۇھىم. ئوقۇتقۇچىنىڭ گېپىنى ئاڭلاش كېرەك. ئوقۇتقۇچى نېمە دېسە، شۇنى ئورۇنلاش كېرەك. ئوقۇتقۇچى دېگەن ھەممىنى بىلىدۇ، ئوقۇتقۇچىنىڭ دېگىنى توغرا دەيدىغان، مانا مۇشۇنداق بىر خىل ئىدىيەنى ئومۇملاشتۇرۇۋېتىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇستاز-شاگىرت شەكلىدىكى بۇ مائارىپتا ئوقۇتقۇچى ھەممىنى بىلىدىغان، ئۇنىڭ ھەممە ئىشى توغرا بولىدىغان، ئۇ نوپۇزنىڭ، بىلىمنىڭكى سىمۋولى ھېسابلىنىدىغان مۇشۇنداق بىر خىل ئاقىۋەت كېلىپ چىقىپ، بالا ئۇنىڭ پەقەت يېتەكلىشىدىكى پاسسىپ ئامىلغىلا ئايلىنىپ قالىدىكەن. شۇڭا بۇنى ئۇستاز-شاگىرت شەكلىدىكى مائارىپ دەپ، خۇددى ھۈنەرۋەنلەرنىڭكى شاگىرت تەربىيەلىگەندەك، مانا مۇشۇنداق بىر خىل شەكىلدىكى مائارىپ دەپ چۈشەندۈرگەن. سوقراتچى مائارىپ قانداق مائارىپ دېگەندە، سوقراتچى مائارىپنى جاسپېرس ناھايىتى مۇئەييەنلەشتۈرگەن. ئەڭ توغرا مائارىپ، ئەڭ پايدىلىق مائارىپ مۇشۇ دەپ. ئۇ قانداق مائارىپ دېگەندە، سوقراتچى مائارىپتا گۇمان قىلىش دەيدۇ. ئىزدىنىش، مۇنازىرىلىشىش ھەم ئوقۇتقۇچى بىلەن ئوقۇغۇچى باراۋەر بىلىم ئىگىلەش، باراۋەر پىكىر ئالماشتۇرۇش، باراۋەر سۆزلىشىش ئاساس قىلىنغان بولىدۇ دەيدۇ. ئوقۇتقۇچى بىلەن ئوقۇغۇچىنىڭ بىرسى ئۈستۈن، بىرسى تۆۋەن تۇرمايدۇ دەيدۇ. ھەر ئىككىسى بىلىم ئىگىلەش جەريانىدىكى ئوخشاش ئوبيېكتلار دەيدۇ، باراۋەر تەرەپلەر دەيدۇ. مۇنازىرىلىشىشتە ئوقۇتقۇچىنىڭ دېگىنى ھېساب دەيدىغان ياكى ئوقۇتقۇچى ھەممىنى بىلىدۇ دەيدىغان مانداق چۈشەنچە يوق دەيدۇ. ئوقۇتقۇچىمۇ بەلكىم خاتا سۆزلەپ قېلىشى مۇمكىن دەپ، ئوقۇتقۇچى بىلەن مۇنازىرىلىشەلەيدىغان، ئۇنىڭدىن دادىل سوئال سورايالايدىغان، ئوقۇتقۇچىنىڭ پىكرىگە نىسبەتەن، قاراشلىرىغا نىسبەتەن، خۇلاسىلىرى، ھۆكۈملىرىگە نىسبەتەن ئۆزىنىڭكى ئەركىن، ئازادە پىكىرلىرىنى قويالايدىغان، مانا مۇشۇنداق مائارىپنى سوقراتچى مائارىپ دېگەن. سوقرات گرېتسىيەنىڭكى ئەڭ داڭلىق پەيلاسوپ، ئىنسانىيەت تارىخىدىكى ئەقىل-پاراسەتنىڭكى سىمۋولى ھېسابلىنىدىغان بىر دانىشمەن پەيلاسوپ. ئۇ ئۆزىنىڭ شاگىرتلىرى بىلەن ئاشۇنداق مۇنازىرە شەكلىدىكى ئۆگىنىشنى قانات يايدۇرغانىكەن. دېمەك، سوقراتچى مائارىپنىڭكى خۇسۇسىيىتى مانا مۇشۇ. ئەمدى بىزنىڭ مائارىپىمىزچۇ دېگەندە، سوقراتچى مائارىپمۇ دېگەندە ئۇنداق ئەمەس. بىزنىڭ ھازىرقى مائارىپىمىز مەدرىسىچى مائارىپ بىلەن ئۇستاز-شاگىرتچى مائارىپنىڭ بىرىكمىسى. بۇنى نېمىدىن كۆرۈۋالغىلى بولىدۇ دېگەندە، مۇتەخەسسىسلەرنىڭ مۇنداق بىر قىياسىدىن كۆرۈۋالغىلى بولىدۇ. خەلقئارادا ھەرقايسى ئەللەردىن كەلگەن بالىلارنى ئوقۇتىدىغان بىر مەكتەپ باركەن. مۇشۇ مەكتەپتە مۇئەللىم بىر كۈنى ئوقۇغۇچىلاردىن، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىن كەلگەن ئوقۇغۇچىلاردىن بىر سوئال سوراپتۇ. كىم باشقا دۆلەتلەردە ئاشلىق يېتىشمەسلىك مەسىلىسىنى مۇھاكىمە قىلىپ باققان؟ دېگەن مۇشۇنداق سوئالنى سورىغانكەن، بۇ يەردە ئافرىقىلىق بىر بالا قوپۇپ ئورنىدىن، «ئاشلىق دېگەن نېمە، مۇئەللىم؟» دەپتۇ. دېمەك، ئافرىقىدا ئاچارچىلىقتا قالغان ئەللەر كۆپ بولغاچقا، بۇ يەردىكى بالىلارنىڭ ئاشلىق ھەققىدىكى تونۇشى، ئاشلىقنىڭ نېمىلىكىنى بىلىشى يېتەرسىزكەن. ياۋروپالىق بالىلاردىن بىرسى قوپۇپ، «يېتىشمەسلىك دېگەن نېمە، مۇئەللىم؟» دەپ سورىغان. دېمەك، ئۇلار ناھايىتى باي-باياشات ئائىلىدە چوڭ بولغاچقا، «يېتىشمەسلىك دېگەن نېمىدۇ؟» دەپ ئۇلار بۇنىڭغا ھەيران بولغان. ئامېرىكىلىق بىر بالا قوپۇپ، «باشقا دۆلەت دېگەن نېمە ئۇ؟» دەپ سورىغان. دېمەك، ئامېرىكىلىقلار دۇنيادا ئۆزىنى مەركەز قىلىدىغان، پۈتۈن قىممەتنىڭ ئۆلچىمى، ھەممە توغرا ئىشنىڭ ئۆلچىمى ئامېرىكا دەپ قارايدىغان بولغاچقا، دۇنيادىكى بىردىنبىر مۇكەممەل دۆلەت ئامېرىكا دەپ ئۆزىنىڭكى پۇقرالىرىغا سىڭدۈرۈۋەتكەچكە، باشقا دۆلەت ئۇقۇمى ئۇلارنىڭ كاللىسىدا يوقكەن. شۇڭا ئامېرىكىلىق بالىلار «باشقا دۆلەت دېگەن نېمە ئۇ؟» دەپ سورىغان. ئەمدى جۇڭگولۇق بالىلارچۇ دېگەندە، «مۇھاكىمە دېگەن نېمە؟» دەپ سورىغان. دېمەك، جۇڭگونىڭ مائارىپىدا بالىلارنى مۇھاكىمە، مۇلاھىزە قىلىشقا يېتەكلىمىگەچكە، «بۇ مۇھاكىمە دېگەن قانداق نەرسە؟» دەپ سورىغان. مانا بۇ بىزنىڭ مائارىپىمىزنىڭ ئەجەللىك ئاجىزلىقى. شۇڭا بىز بالىلىرىمىزنى مەكتەپ دەرۋازىسىدىن كىرگۈزۈۋېتىش بىلەنلا كۇپايىلەنسەك، خاتىرجەم بولۇپ كەتسەك، ئۇ بالىلار قانداق بالىلار بولىدۇ دېگەندە، قارىماققا كىتابىي بىلىملەرنى ئۆگەنگەن، تاپشۇرۇقلارنى ياخشى ئىشلىيەلەيدىغان، ئىنتىزامغا رىئايە قىلىدىغان، مۇئەللىمىدىن چۆچۈيدىغان، مەكتەپنىڭ قائىدە-تۈزۈملىرىنى چوڭ بىلىدىغان بۇنداق بالىلار يېتىشىپ چىققان بىلەن، ئەمما ئەركىن پىكىر قىلىدىغان، ھەق-ناھەق ئۈچۈن كۈرەش قىلىدىغان، توغرا بىلەن خاتانى دەرھال ئايرىيالايدىغان، مۇستەقىل ياشاش ئىقتىدارىنى يېتىلدۈرگەن بۇنداق بالىلار چىقمايدۇ. دېمەك، جۇڭگو مائارىپىدىكى ئەڭ ئەجەللىك ئاجىزلىق مانا مۇشۇ يەردە كۆرۈلۈۋاتىدۇ. شۇڭا مەكتەپ مائارىپىدىكى بۇ خىل كەمتۈكلۈكنى بىز ھېس قىلىپ تۇرغان ئەھۋالدا يەنىلا بالىلىرىمىزنى مەكتەپنىڭ دەرۋازىسىدىن كىرگۈزۈۋېتىش بىلەنلا خاتىرجەم بولساق توغرا بولامدۇ دېگەندە توغرا بولمايدۇ. بۇ دېگەنلىك مەكتەپنىڭ رولىنى پۈتۈنلەي ئىنكار قىلغانلىققا تەڭمۇ دېگەندە ئۇنداق ئەمەس. مەكتەپنىڭ رولىنى سەل چاغلىغىلى بولمايدىغان نۇقتىدىن مۇئەييەنلەشتۈرۈش پۈتكۈل ئىنسانىيەتكە ئورتاق. ھازىر مەيلى تەرەققىي قىلغان ئەللەر بولسۇن ياكى تەرەققىي قىلىۋاتقان ئەللەر بولسۇن، مەيلى خىرىستىيان ئېتىقادىدىكى ياكى ئىسلام ئېتىقادىدىكى ياكى كوممۇنىزم ئېتىقادىدىكى ياكى كاپىتالىزم ئېتىقادىدىكى دۆلەت ياكى ئەللەر بولسۇن، ھېچقاندىقى مائارىپنىڭ رولىغا سەل قارىغان ياكى مائارىپنى، مەكتەپنى ئىنكار قىلغان ئەمەس. شۇڭا بىزمۇ مائارىپنى ئىنكار قىلمايمىز، ئۇنىڭ ھاجىتى يوق دەپ قارىمايمىز. ئەمما ئۇنىڭ نۇقسانلىرى بار، ئۇ مۇكەممەل ئەمەس، ئۇنى ئىسلاھ قىلىشقا، مۇكەممەللەشتۈرۈشكە موھتاج. شۇڭا بۇ جەھەتتىكى مەكتەپ ئۆز-ئۆزىدىن تولۇقلىيالمايۋاتقان بەزى كەمچىلىك، يېتەرسىزلىكلەرنى ئاتا-ئانىلار ئائىلە مائارىپى ئارقىلىق، ئائىلە تەربىيەسى ئارقىلىق تولۇقلاش كېرەك. ھەرگىزمۇ بالىلارنىڭكى ئۆسۈپ يېتىلىشىدىكى ئەڭ مۇھىم بولغان مەنىۋى تەربىيەنى مەكتەپتە ئالىدۇ دەيدىغان مانداق خام خىيالنى قىلماسلىق كېرەك. مەكتەپتىمۇ ئالىدۇ، ئەمما يەنە بىر تەرەپتىن ئائىلىدىمۇ ئالىدۇ. مەنمۇ بۇنى تەربىيەلەشكە مەسئۇل دەيدىغان ئاڭ بولۇش كېرەك. شۇڭا بۇ يەردە بالىسىنى ئائىلىدە تەربىيەلەشنىڭكى ئەۋزەللىكى ھەم زۆرۈرىيىتى مانا مۇشۇ يەردە. ئۇنداق بولسا، ئائىلە تەربىيەسىنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىپتۇق. مەكتەپ تەربىيەسىنىڭكى چەكلىمىلىكىنى ياكى ئۇنىڭدىكى بەزى نۇقسانلارنى تونۇپ يەتكەن بولدۇق. ئۇنداق بولغاندا مائارىپنى بىز ئۈچكە بۆلۈنىدۇ دېگەن. جەمئىيەت مائارىپى، مەكتەپ مائارىپى، ئائىلە مائارىپى دەپ. جەمئىيەت مائارىپىغا تايىنىشقا بولامدۇ، بولمامدۇ دېگەندە، ئائىلە تەربىيەسى، جەمئىيەت تەربىيەسى، مەكتەپ تەربىيەسىدىن ئىبارەت مۇشۇ ئۈچ تەربىيە سورۇنى ئىچىدىكى ئەڭ پاسسىپ تەربىيە، ئەڭ ئادەم بۇزىدىغان ئورۇن ھازىر، يارامسىز ئورۇن جەمئىيەت تەربىيەسى بولۇپ قالدى. چۈنكى ھازىر سىز جەمئىيەتتە قانۇنغا خىلاپ بولمىغانلىكى ئىش ھېلىقى يوللۇق بولۇۋەرگەچكە، نۇرغۇن ئەخلاققا خىلاپ بولغان ئىشلارمۇ يامراپ كەتتى. ئەخلاققا خىلاپ بولغان ئىشلار مەلۇم ھېلىقى فۇنكسىيەلىك ئاپپارات ياكى دىكتاتور ئورگانلىرى تەرىپىدىن چەكلەنمەيدۇ ياكى بولمىسا ئۇ جەھەتتىكى ئىشلار قاتتىق بىر تەرەپ قىلىنمايدۇ. پەقەت قانۇن نىزاملارغا خىلاپلىق قىلسىڭىز جاجىڭىزنى يېگەن بىلەن، ئەخلاققا خىلاپلىق قىلسىڭىز كۆپ ھاللاردا جاجىڭىزنى يېمەي قالىسىز. شۇڭا جەمئىيەتتە ئەخلاققا خىلاپلىق قىلىپ، ساختا دورا ياسايدىغان، ساختا يېمەكلىك ياسايدىغان،